گنجیں گوادر ناں، سنٹیں گوادر ءَ سید ءِ بت ءُ کتاب بے وارثاں۔ پرے گپ ءَ ما گل بیں کہ لاہور ءِ کتاب مراگاہاں سموسہ ءُ بریانی بہا باں۔ بلے بلوچ ءِ سیادی گوں لاپ ءَ نہ ایں، بلکیں گوں علم ءَ ایں۔ پدا مکران وَ کتابانی بہشت ایں۔ اد ءِ سیاسی، سماجی، لبزانکی سرکل بے کتابانی گپ ءَ بوت نہ کناں۔ کتاب ءِ سیادی گوں ساحل مکران ءَ یا کتاب دوستیں لیڈر ءُ پلان پلان۔ اے درسیں بٹاکاں کتاب وت پدر کناں۔ کتاب دوستیں ٹیکہداریں لیڈرانی سرکار ءَ مکران ءَ کتابانی سرا بندش جنگ بوت۔ کتاب مراگاہانی تیاری ءِ وہد ءَ کتاب زندانیاں۔ برے برے تو جیڑئے، گندئے کتاباں چو اللہ ءِ نام ءِ وڑا زر مان مہ بوتیں، آ کس ءَ کتاب ءُ لبزانک ءِ نام ءَ بٹاک نہ جتگ ءُ میڑہ ءُ مراگش یا گرانٹ ءُ پنڈانی ہاترا بست ءُ باست نہ کتگ۔ کتاب، ہدا ءِ لوگ یا مدرسہ ءِ چندہ۔ بزگیں ملا سادگاں، دگہ ہنرے نہ زاناں، پمشکا تچکائی ءَ چو چوکانی سرا اوشتاں یا دمک ءُ مسیتانی تہا کلاہے زوراں، چندہ کناں۔ اے چندہ بے ہلاس نہ باں۔ ہمے وڑا مئے کتاب ءُ لبزانکی گل ءُ ادارگ۔ بلے چوش کہ چالاک تراں اے، پمشکا اشانی چندہ ءِ نام گرانٹ ایں، پنڈگ ءِ نام پنڈ ایں۔ کتاب بیچارگ چو چندہ ءِ کلاہ ءِ وڑا مپت ءَ اے دست ءُ آ دست باں۔ گنجیں گوادر پہ چوش گوشگ ءَ وَ شات نہ بی، بلے گوادر ءِ پولیس اسٹیشن ءَ بندیگیں کتابانی ماہے سرجم بوگ ءَ ایں۔ اے کتاباں گندئے دل گوشی سنٹیں گوادر بگوش۔ سنٹیں گوادر پرے ہاترا کہ سید ہاشمی ءِ برتگیں پونز ءِ حفاظت ءِ واستہ سید بمبوانی تہا بندیگ ایں۔ سید ءِ شہر ءِ کتاب پولیس اسٹیشن ءَ بنداں۔ اے شہر ءِ سیاست، صحافت، لبزانک درو چندہ ءِ کلاہ ءِ محتاجاں۔ کتاب نہ مرنت ہم کہ بلوچانی لاوارث لاشانی وڑا گمنامیں قبرستانی ءَ کل کنگ بہ باں۔ ءُ ناں کتاباں ٹگیں میر، کہدہ یا سیاستدانے است کہ بئیت ءُ زندان ءَ بندیں کتاباں ہاموش بوگ ءِ ہاترا یکبرے بہ ترسینی ءُ بیہار بداں ءُ پدا دروگیں تسلا بداں کہ ما گوں پلان واجکار ءَ گپ کتگ، شما زوت آجو بئے۔ گنجیں گوادر، گنجیں گوادر ناں، سنٹیں گوادر، ادا سید ءِ پونز ءُ کتاب بے وارثاں۔